السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، امید کرتا ہوں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ ایسار وظیفے میں آپ کا سواگت ہے، استقبال ہے، ہم دل سے شکر گزار ہیں کہ آپ اس چینل پر تشریف لے کر آئے۔ آج ہم پھر سے جانتے ہیں سورہ یاسین کی فضیلت و برکت، یعنی سورہ یاسین پڑھنے اور سننے کے فائدے۔ جو سورہ یاسین پڑھ سکتا ہے وہ پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف ایک مرتبہ سن لے، انشاءاللہ تبارک و تعالی اس کی تمام پریشانیاں دور ہو جائیں گی۔ اللہ کے اس کلام کی برکت سے تمام اس کی مصیبتیں دور ہو جائیں گی، اس کے تمام بگڑے ہوئے کام بنتے ہوئے نظر آئیں گے۔ اور اگر پیسے میں، کاروبار میں، رزق میں برکت نہیں ہوتی تو انشاءاللہ تبارک و تعالی اس سورت کو سننے کے بعد میں آپ کی بھی برکتی دور ہو جائے گی اور اللہ کی طرف سے خیر و برکت کے نزول ہونے لگیں گے۔ کیونکہ اللہ تبارک و تعالی قرآن عظیم کی جس جگہ پر تلاوت ہوتی ہے وہاں پر فرشتوں کی اللہ تبارک و تعالی حاضری فرماتا ہے کہ جاؤ اس جگہ پر حاضر ہو جاؤ، اور اللہ کی نوری مخلوق وہاں پر حاضر ہوتی ہے، کلام مجید کو سنتی ہے۔ اور جس جگہ پر کلام مجید کی تلاوت ہوتی ہے اس جگہ پر اللہ کی رحمت برستی ہے، اور جس جگہ پر اللہ کی رحمت برسے اس جگہ سے تمام نحوسات بے برکتی دور ہوتی چلی جاتی ہے۔ اور سورہ یاسین جس جگہ پر پڑھی جائے اللہ تبارک و تعالی اس جگہ سے تمام پریشانیوں کا خاتمہ فرماتا ہے، اور جس مقصد کے لیے پڑھا یا سنا جائے تو اللہ پاک اس مقصد میں کامیابی عطا فرماتا ہے، اور ہر طریقے سے اللہ پاک اس کی غیبی مدد فرماتا ہے۔ یوں کہ ایک طریقے سے اگر کوئی بندہ پریشان ہے تو پریشانی سے نجات کے لیے چاہتا ہے کہ وہ اسے پریشانی سے نجات ملے تو وہ سورہ یاسین کی تلاوت کرے، دن میں ایک مرتبہ ضرور سنے، اپنے دن کا آغاز کرے، نہیں ہو سکتا تو دن میں کسی حصے میں سنے، اور پھر یہ بھی نہیں ہو سکے تو پھر سوتے وقت میں ضرور سن لے۔ انشاءاللہ تبارک و تعالی جو اس کی پریشانی ہے اللہ پاک کی بارگاہ میں دعا کرے اور اس پریشانی سے نجات کے لیے دعا کرے، انشاءاللہ پاک اس پریشانی کو اللہ پاک دور عطا فرما دے گا۔ اور کوئی بیمار ہے تو وہ چاہتا ہے کہ میں اس بیماری سے شفا یابی پالوں، تو اس کو چاہیے کہ وہ پانی پر دم کر کے پڑھے یا سن کر پانی پر دم کر کے اس کو دعا کے لیے، شفا کے لیے پیے، انشاءاللہ پاک اللہ پاک اس کو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے گا۔ اور جو بندہ کسی بھی غیر مقدمے میں پھنسا ہوا سورہ یاسین پڑھ کر دعا کرے انشاءاللہ پاک وہ اس غیر مقدمے سے رہائی پائے گا۔ بے اولاد ہے، کوئی اولاد نہیں ہوتی، پانی پر دم کر کے پیے، انشاءاللہ پاک اللہ پاک غیب سے مدد فرمائے گا اور اس کو صاحب اولاد بنا دے گا۔ اور ہر طریقے سے معاملات کے لیے بھی برکتی کو دور کرنے کے لیے، تمام پریشانیوں سے نجات کے لیے دعائے حاجات کہیے اس کو، اور آپ پڑھیے انشاءاللہ تبارک و تعالی، سنیے تمام طریقے سے آپ کی جتنی بھی مصیبتیں، آفات، بلایات، خطرات، حادثات ہیں ان سب کو اللہ پاک اپنے فضل کرم سے، رحم سے دور عطا فرمائے گا، اور کلام مجید کی برکت سے اللہ پاک خوب رزق میں برکت عطا فرمائے گا۔ اگر آپ کے گھر میں برکت نہیں ہوتی تو برکت کے لیے سورہ یاسین ضرور پڑھیں، سنیں اور پڑھ کے دعا کریں انشاءاللہ پاک۔ اگر یہ بھی نہ ہو سکے تو صبح بجا کر رکھ دیں، فون کو چلا کر رکھ دیں، انشاءاللہ پاک اس کی تمام پریشانیاں دور ہو جائیں گی اور اللہ پاک کی رحمت برسے گی۔ کیونکہ اللہ پاک کی جس جگہ پر کلام مجید کی تلاوت ہوتی ہے اس جگہ پر اللہ پاک اپنی رحمت و انوار کے نزول فرماتا ہے، اور اس جگہ سے تمام بلاؤں کا خاتمہ عطا فرماتا ہے، تمام نحوسات، پریشانیوں کا اللہ پاک اس جگہ سے خاتمہ عطا فرماتا ہے۔ تو سورہ یاسین بہت ہی پاورفل ہے، رزق میں برکت کے لیے بہت پاورفل ہے۔ اگر آپ کی دکان نہیں چل رہی، گراہک نہیں آتے تو دکانوں میں گراہکوں کی برکت کے لیے بھی بہت ہی مجرب وظیفہ ہے یہ سورہ یاسین۔ آپ دکان جیسی ہی کھولیں اس کو لگا دیجئے، اگر یہ ہو سکے تو کان میں ایئر فون وغیرہ لگائیے اور اس کو سنتے رہیے، اپنے کام میں مشغول رہیے، اور یہ بھی نہ ہو سکے تو خاموشی اطمینان کے ساتھ آپ ضرور سنیں ایک مرتبہ، انشاءاللہ پاک اللہ نے چاہا تو آپ کی تمام مشکلیں آسان ہو جائیں گی، اور آپ کی دکان میں خوب خیر و برکت ہوگی، دکان میں گراہک آنا شروع ہو جائیں گے، پیسے میں برکت ہوگی، رزق میں برکت ہوگی، آپ کے جسم میں روحانی طاقت و قوت ہوگی، اور اسی کے ساتھ ساتھ آپ نماز کی پابندی کیجیے، انشاءاللہ پاک اللہ نے چاہا آپ کے تمام معاملات آسانی کے ساتھ چلتے رہیں گے۔
और अल्लाह पाक आपकी गैबी मदद फरमाएगा। अल्लाह पाक आपको बेबरकती से बचाएगा। अल्लाह पाक आपके कारोबार में दिन रात चौगुनी तरक्की अता फरमाएगा। कारोबार बढ़ता चलेगा और खूब आपके कारोबार में बरकत होगी। चलिए अब हम पढ़ते हैं। आप समाअत कीजिए और फ़ोन को साइड में रख दीजिए, ईयरफोन वगैरह कुछ लगा लीजिए, क्योंकि सुनने का और पढ़ने का तभी मज़ा आता है जब आप सही से पढ़ सकें, सही से सुन सकें। और अगर हो सके तो आप मेरे पीछे ज़रूर दोहरा लें। ये ना हो सके तो खामोशी इत्मीनान के साथ पढ़ते रहिए, सुनते रहिए। और जो दुआ है आपके मन में, उस दुआ को अपने दिल में रखिए और अल्लाह पाक की बारगाह में दुआ करिए। मौला तबारक व तआला, ये मेरी तमन्ना है, जायज़ तमन्ना है, जायज़ आरज़ू है, मौला गैब से मदद फरमा और मुझ पर अपना फ़ज़ल करम रहमत फरमा। वो दुआ अपने दिल में रखिए, इंशाअल्लाह पाक आपके तमाम मामलात बनते नज़र आएंगे। चलिए अब हम पढ़ते हैं। आप समाअत कीजिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन वल क़ुरआनिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम तंज़ीलल अज़ीज़िर रहीम लितुन्ज़िर क़ौमन मा उन्ज़िर आबाउहुम फ़हुम गाफ़िलून लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फ़हुम ला युमिनून इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दन व मिन ख़ल्फ़िहिम सद्दन فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون
أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون
إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين أن اعبدون هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم يسخرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون
لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون
سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين أن اعبدون هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له
إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم يسخرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون۔ یہاں سے سورہ یاسین مکمل ہوئی۔ اب آئیے مختصر سی ہم دعا کرتے ہیں، اس دعا میں شامل رہیے۔ یا اللہ پاک، ہم نے جو سورہ یاسین تیری رضا کے خاطر پڑھی ہے، جو اس میں غلطی خامی مولا اسے معاف عطا فرما۔ یا اللہ پاک، اس میں جو غلطی ہو حضور کے وسیلے سے مولا معاف فرما کر اسے اپنی بارگاہ میں قبول فرما۔ حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کی بارگاہ میں پیش کرتے قبول فرما۔ حضور کے وسیلے سے انبیاء کرام، رسولان اعظام، خلفائے راشدین، تمام صحابہ صحابیات، اولاد آدم میں جس کا بھی خاتمہ بالخیر ہوا درجہ بدرجہ تمام کی بارگاہ میں پیش کرتے قبول فرما۔ یا اللہ فاتحہ کا ثواب، سورہ یاسین کا ثواب، یا اللہ شہدائے کربلا ہمیں حسنت امام حسین کی بارگاہ میں پیش کرتے قبول فرما۔ اولاد آدم میں میرے مولا مومنین کی بارگاہ میں درجہ بدرجہ پیش خدمت قبول فرما۔ یا اللہ پاک، جو پریشان ہیں ان کی پریشانیوں کو دور فرما۔ مولا، جو بیمار ہیں انہیں شفا عطا فرما۔ جو قرض میں مبتلا ہے مولا، انہیں قرض سے نجات عطا فرما۔ یا اللہ پاک، ہمارے بھائی کو مکمل صحت و تندرستی عطا فرما، غیب سے مدد امداد عطا فرما۔ یا اللہ پاک، تو رحمان ہے، سب پہ رحم عطا فرما۔ یا اللہ پاک، تو کریم ہے، سب پہ کرم عطا فرما۔ اپنا فضل فرما، تمام پریشانیوں کو دور فرما، اور فلسطین و غزہ مسجد اقصی کو فتح عطا فرما۔ یا اللہ پاک، اسرائیلی حکومت کو تباہ و برباد عطا فرما، کیونکہ میرے مولا اس نے مسجد اقصی فلسطین کے غزہ کے بچوں کو شہید کیا۔ مولا غیب سے مدد فرما۔ یا اللہ پاک، تو رحمان ہے، سب پہ رحم عطا فرما۔ یا اللہ پاک، تو کریم ہے، سب پہ کرم عطا فرما، غیب سے سب کی مدد عطا فرما۔ حالات ہندوستان کو بہتر عطا فرما، ہندوستان کے حالات کو بہتر عطا فرما۔ یا اللہ پاک، تمام بلاؤں سے وباؤں سے سب کی حفاظت فرما، بھائی چارے کے ساتھ زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ یا اللہ پاک، جس نے دعا کے واسطے کہا یا اللہ ان کی غیب سے مدد فرما، جس نے جس دعا کے لیے کہا مولا ان کی اس دعا کو قبول فرما، غیب سے نکاح کی بہتر سے بہتر اچھے رشتوں کا انتظام عطا فرما۔ یا اللہ پاک، تو رحمان ہے، سب پہ رحم فرما دے، تو کریم ہے، سب پہ کرم فرما دے، غیب سے سب کی مدد فرما دے، رزق کے دروازے کھول دے مولا، رزق میں، کاروبار میں برکت عطا فرما، دکان و مکان میں خیر و برکت کی نزول فرما، جن کے گراہک نہیں آتے مولا ان کی دکان میں خیر و برکت کی نزول فرما، تمام بلاؤں سے وباؤں سے سب کی حفاظت فرما۔
ایمان، عقیدے، جان، مال، عزت، آبرو کی حفاظت فرما۔ یا اللہ بلاؤں سے دور فرما دے، گھروں میں برکت عطا فرما دے۔ یا اللہ ہم سب کو ایک اور نیک بننے کی توفیق عطا فرما دے۔ مولا ہم سب کا خاتمہ بالخیر فرما دے۔ جو اس چینل پر نئے، چینل کو سبسکرائب کر لیں، ویڈیو کو لائک شیئر ضرور کر دیں۔ ملتے ہیں جب تک کہ اگلی ویڈیو میں۔ اللہ حافظ۔